بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا سارے ٹھیک ہوسو ماشاءاللہ۔ فائٹر کبوتر چیک کریسو سنگت، ٻہوں پیارے ماشاءاللہ خوبصورت کبوتر ہن پئے۔ چیک کریسو بھرا جان، 20 کبوتر ہن پئے ٹوٹل۔ لوکیشن میری کوٹ سلطان، ضلع لیہ دی ہے، کارگوال پاکستان ہے۔ جیڑھے دوست بھرا کوں چاہیدے ہون تاں میں نال رابطہ کر سڳدے۔ نمبر میرا 0306 1442692۔ سارے دے سارے کٹھے ݙیوݨے، ہک ݙو والا دوست بھرا کوئی رابطہ نہ کریسو۔ مناسب قیمت نال ݙے ݙیسوں انشاءاللہ۔ سارے قاصد کبوتر ہن، گھوڑے کبوتر ہن ماشاءاللہ۔ سارے دے لڑان دی گارنٹی ہوسی، کوئی مادی وی کونی، سارے دے سارے نر ہن۔ چیک کر گھنو بھرا خاں۔ ماشاءاللہ سارے ینگ کبوتر، ہیلتھی کبوتر، ایکٹیو کبوتر ہن۔ جیڑھے بھرا دوست کوں چاہیدے ہون تاں میں نال رابطہ کر گھنسو۔ چیک کر گھنو، پرندے وی ماشاءاللہ ٻہوں پیارے ہن۔ ٻہوں سوہݨے سوہݨے کبوتر ہن ماشاءاللہ، ٻٻرے ہن پئے رتے پیلے۔